حلال حلال شهر راغون دهی نواباد عبدالبصیر پهلوان با اسب اکه اشور از بنامی زلط هوا من حاضر مرای بالا 50 سومانی پول بود جماعت شهرک 30 سالگی استقلالیت سعید اکرم پهلوان با اسب دهی فتح‌آباد اسب رئیس مرتضی از بنامی خیرس حلال کرد قندزن سعید اکرم پهلوانی анами ҳамун хирсе сиёнкаш кардагим ана ҳамун вайна дар ютуб фридагим хирса ҳаракат мекунем ҳавори поён